Bismillahirrahmanirrahim. Elhamdülillah ve salatu ve selamu ala hayri xelqihi Muhammedin ve ala alihi ve sahbihi ve men wala. لە مەتنی وەرەقاتی ئیمامی جوێنی ڕەحمەتی خوای لێبی گەیشتینە مجمل. ئیمامی حەڕەمێن دەفەرمێ والمجمل ما يفتقر إلى البيان والبيان إخراج الشيء من حيز الإشكال إلى حيز التجلي. یعنی چی؟ مجمل ئەو شتەیە کە پێویستی بەوەیە بەیان بکرێ. واتە مجمل شتێکە شاراوەیە پێویستە بەوەی کەوا ڕوون بکرێتەوە، ڕوونکردنەوەی پێ بدرێتێ. و بەیان و ڕوونکردنەوەش چییە؟ دەرهێنانی شتێکە لە حیز الاشکال یعنی لەو ژینگەیە یان لەو جێگایەی کەوا مشکلەمان هەیە و کێشەیەکی هەیە لە ڕووی لە ڕواڵەتەوە لۆ شوێنێک کەوا یەتەجەلا کە ڕوون و ئاشکرا دەبێتەوە. ئیجمال مجمل چییە؟ مجمل لە لغەتدا بە ئیبهام یعنی ئەجمل الشیء کاتێک کە شتێک ڕوون و ئاشکرا نییە. ئێمە لە قورئان و حەدیسدا زۆربەی ئەحکامەکانمان بە مجملی هاتوون. لە قورئاندا بالاخص بە مجملی هاتوون، حەدیث هاتووە ڕوونی دەکاتەوە. لەبەر چی؟ لەبەر ئەوەی ربنا عز وجل وەصفی وەظائیفی ڕەسول دەکا علیە الصلاة والسلام دەفەرموێتن وانزلنا الیک الذکر لتبین للناس ما نزل الیهم یعنی وەزیفەی پێغەمبەر علیە الصلاة والسلام بەخۆی بەیان کردنە، بەیانی ئەوەیە کە قورئان بەیان بکاتن. باشە جا بەیان ئەنواعی هەیە ومن جملە هذه البیان چیە؟ بیان الاجمالات، ئەوەی کە لە قورئاندا بە ئیجمالی هاتووە پێغەمبەر علیە الصلوە والسلام بەیانی دەکاتن. ئیبهام لە لوغەتدا بە معنای ئەوەیە کە لێڵ و ڕوون نییە و عەڕەبیش کاتێک دەڵێن ئەجمل الشیء اذا اجمعه بعد التفرق کاتێک کەوە شتێک پەرت و بڵاوە کە کۆی دەکەنەوە سێیەکدری عەڕەب پێی دەڵێن ئەجمەلە باشە کۆ بوویتەوە سێیەکدری تێکەڵاوی یەکدری دەکەن. حقیقة المجمل هو المشتمل على جملة أشياء كثيرة غير ملخصة. کۆمەڵێک شت کە کۆ دەکرێتەوە سێکدری یعنی بە تێگەڕا کۆ دەبنەوە لە لوغەتدا پێی دەگۆترێ مجمل. باشە هەر لۆیەش دەبینن پێغەمبەر عەلەیهی سەڵات وەسەلام لە حەدیثێکدا پێمان دەفەرمێ قاتل الله اليهود إن الله عز وجل لما حرم عليهم شحومهما أجملوه ثم باعوه فأكلوا ثمنه أجملوه ثم باعوه فأكلوا ثمنه لەعنەتی خوای گەورە لە یەهوددا کاتێک ربنا عز وجل لحومی ومن الإبل والبقر يعني وحرمنا عليهم شحومهما إلا ما اختلط بعظم وانيا أو الحوايا أو ما اختلط بعظم کاتێکەوە ومن البقر والغنم حرمنا عليهم شحومهما من البقر والغنم حرمنا عليهم شحومهما إلا ما اختلط بعظم إلا ما إلا ما حملت ظهوره أو الحوايا أو ما اختلط بعظم وانيا يعني کاتێک ربنا عز وجل دەفەرمێت لە بەقەر و غەنەم دووگمان لێ حەرام کردن و ئەو چەوریە کە لە دەرەوە بوو لێمان حەرام کردن تەنها ئەوە نەبێ کە داخلی لەناو ورجیانە حەوایە یان ئەوەیە کە لەگەر هێسک تێکەر بووە یان ئەوەی لەگەر گۆشت تێکەر بووە و ئیلا بەز و دوونگ و ئەوانە حەرام کرا لەسەر بەنی ئیسرائیل هەستان چیان دەکرد ئەوان ئەجمەلوه لەگەر گۆشت تێکەریان دەکرد ثم باعوه دوایە دەیان فرۆشتەوە فأكلوا ثمنه ثەمەنەکەیان دەخوارد. ئا لێرە پێغەمبەر صلی اللە علیه و سلم دەفەرمێ ئەجمەلو یعنی تێکەرکردنی کۆمەڵێک شت لەگەر یەکتری پێی دەگوترێ ئیجمال لە لوغەتدا. لە ئیسڵاحدا ماتن ڕەحمەتی خوای لێ بێ ما یفتقر الى البیان ئەو شتەیە کە پێویستی بەوەیە ڕوون بکرێتەوە واتە لە شەریعەتی ئیسلامی لە جوملەیەک ئەحکامان هەیە بە ئیجمالی هاتوون ڕوون و ئاشکرا نین پێویستە ڕوون کرێتەوە. یان دەڵێن لە سوڕین دەڵێ المجمل ما لا ينبني على مراد بنصه ويحتاج إلى قرينة تفسره. مجمل ئەوەیە لە نەسەکە معنایەکی تەواو ناداتێ پێویستی بەوەیە نەسێکی تر بێت تەفسیری بداتن. یان دەڵێن المجمل ما لم تتضح دلالته. مجمل ئەوەیە کە دەلالەتی لەسەر حوکمەکە ڕوون و ئاشکرا نییە بە ڕوون و ئاشکرایی نییە ئەوە پێی دەگۆترێ ئیجمالی. وەکو چ نموونەمان ربنا عز وجل دەفەرمێ اقیموا الصلاة نوێژ بکەن کیف نصلی وکم رکعة نصلی وفی ای وقت نصلی. ان الصلاة كانت علی المومنین کتابا موقوتا و اين کتاب الموقوت کوە؟ هەموو ئەوانە افعال الرسول علیه الصلاة والسلام بەیانی ئەو ئیجمالەی کردیە یەعنی جوملەیەکی ئیجمالی هاتووە لە قورئان و اقیموا الصلاة بەڵام چۆن نوێژ بکە وەنیە هەر لۆ خۆی قورئان ڕەدی ئەوانە دەداتەوە کە ئینکاری سوننە دەکەن کە ناو لە خۆیان دەنێ قورئانی کەیف کو عیبادەت دەکەی یاڵا کاکە ربنا عز وجل دەفەرمێ اقیموا الصلاة کیف نصلي صلوا کما رأیتمونی اصلی وەنیە کو ئیستقبالی قیبلە دەکەی کو ئەرکانەکانی نوێژ شروطی نوێژ واجباتی نوێژ سونەنی نوێژ هەموو ئەوانە لە سونەت بەیان کراون و آتوا الزکات کو زەکات بدەین مقداری زەکات چییە لە مواشی چەندە لە ذهب چەندە لە زیو چەندە هەموو ئەوانە لە سونەت دیاری کراوە نییە ولله علی الناس حج البیت من استطاع الیه سبیلا باش ئەرکانی حاج شروطی حاج کویان جێبەجێ بکەم هەمووی ئەوە ئیجمالین کێ ڕوونی کردەوە سوننەت ڕوونی کردەوە وأنزلنا إليك الذكر لتبين للناس ما نزل إليهم بەیانی ئەو ئیجمالە بکەی کە لە قورئان هاتووە فلێرە مجمل بەو مانایە دێ کە جوملەیەک دێتن حوکمێکت بەسەر دەسەپێنی بەڵام ڕوون و ئاشکرا نییە نازانم یەعنی چی دەوێ اقیموا الصلاة نوێژ بکە بەڵام چۆن بکەم صلوا کما رایتمونی اصلی وەکو ئەوەی کە علیە الصلوة والسلام نوێژی ئەنجام داوە وا دەبی نوێژ بکەین ئەوە مانا ئیجمالیەکە یان کاتێک خوای گەورە دەفەرموو وآتوا حقه یوم حصاده وآتوا حقه یوم حصاده یان لە حدیث امرت ان اقاتل الناس حتى يقولوا لا اله الا الله فان قالوها عصموا مني دماءهم واموالهم الا بحقها وآتوا حقه یوم حصاده ئەو حەقە لە ئایەتەکە چییە نازانم دیار نییە هێشتان کووە چەندە مقدارەکەی چەندە جنسی چەندە باشە دیار نییە و هەروەها عصموا مني دماءهم واموالهم الا بحقها حەقی دماء چییە دیسان دیار نییە دەبی حەدیث لۆم ڕۆن کاتەوە هێشتا ئەو دوو کەلیمەیە دیار نییە مجملن ئەوانە باشە ف لێرە دەبینین هەندێک جار ئەمسیلەی مجمل تەنەوعە دەگۆڕدرێتن ئەسبابمان هەیە لەبەرچی ئەوە مجمل لە ئاەتەکان لۆ مجملمان هەیە یعنی هەندێک بە ئەنواعی ئیجمالی لێک دەنەوە هەندێک هەندێک بە ئەسبابی ئێجمالی لێک دەن لە ئوسولیەکان چەند نەوعێکمان هەیە زیاتر لە هەشت نۆ نەوع یان هەشت نۆ ئەسبابمان هەیە لەوەی کەوا ئیجمال هەیە لە قورئان یان لە حەدیس یەکەمیان ئەوەیە کاتێک تعددی مەرجەعی ضەمیرمان هەیە ضەمیرێکمان هەیە لە ئایەتێک لە حەدیسێک مومکینە ئەو ضەمیرە عائید بی لۆ ئیسمێک مومکین بی لۆ دوو ئیسم بڕواتن جا ئەوە ئیشکالم لۆ دروست دەکەن نازانم مانای چێ هەندەوە دەبی بەیان بێتن یان بەیانەکە لە لای پێغەمبەرەوە عەلەیهی سەڵات وەسەلام لۆمان ڕوون بتەوە یانیش لە لای ئەئیمەوە عولەمایەکان و موفەسیرین بێن لۆمان ڕوون کەنەوە بزانین ئەو ئیجمالەمان لۆ بەیان بکەن کە چییە تەماشا دەکەین ویطعمون الطعام على حبه على حبه ئەو هاء هاء هم ضمير عائدة لولاي طعام هم ضمير عائدة لله لله عز وجل لولاي ربنا عز وجل ويطعمون الطعام بما يحبه الله عز وجل یان ويطعمون الطعام على حبه على حبهم للطعام تەمەشای هاءەکە ضمیرە عائیدە هەندێک دەرێن بەلای ربنا عز وجل هەندێک دەرێن بە مەنای ئەوەیە لۆ طعامەکە دەڕوە دووەم تعددی مەرجعی صفەمان هەیە بە هەمان شێوە ئەوە تعددی مەرجعی ضمیر بوو ئەو جارە تعددی مەرجعی صفەمان هەیە ئێستا کاتێک کە ربنا عز وجل دەفەرمێ من ذا الذي يقرض الله قرضا حسنا قەڕدی حەسەن بە مانای چ دێ؟ ئیجمالە دیشان دیسان ئەوە ئیجمالە هەندێک لە عولەماکان دەڵێن قەڕدی حەسەن ئەوەیە کە الذين ينفقون أموالهم ولا يتبعون ما أنفقوا منا ولا حتى تنفقوا مما تحبون مما تحبون دەبەخشن من دون أذى ولا منة دەرێن ئەوە قەڕدی حەسەنە ئەوەیە کە قەرزت داوە هەندێک لە مفسرین دەرێن ناوەڵا ئەوە نییە قەرض الحەسەن ئەوەیە من أحسن الأموال بی لە مالێکی حەڵاڵ بە حەڵاڵی پەیدات کردووە، بە کۆشش پەیدات کردووە و لەوەش دەیبەخشی. ئەوە احسن الاموال، ئەوە قەرضی حەسەنە. باشە؟ و هەندێک دەرێن نا ئەوەیە کە ويؤثرون على انفسهم ولو كان بهم خصاصة. بە خۆت پێویستت پێیە، لەلات حەسەنە، زۆریشت دڵ پێ خۆشە بەڵام دەیبەخشی لە پێناو خوای. ئەوە قەرضی حەسەنە. یەعنی ها سیفەکە دەگۆڕێتن. مادەم سیفەکە گۆڕا ئەوە دەبتە ئیجمالی. ئەوە دووەم نەوا بوو. سێیەممان تعدد تعدد مرجع الاشارە. کاتێک کە ربنا عز وجل دەفەرمێ الزاني لا ينكحها إلا زانية أو مشركة والزانية لا ينكحها إلا زان أو مشرك وحرم ذلك على المؤمنين وحرم ذلك على المؤمنين فالاسم الإشارة ذلك يحتمل أن يعود على الزنا أو على الزواج الزاني وحرم ذلك على المؤمنين تمشاي الزاني لا ينكح إلا زانية والزانية إلا زانية أو مشركة أو الزانية لا ينكحها إلا زان أو مشرك وحرم ذلك على المؤمنين. ئەو ذلكەیە چیە؟ هەندێک دەرێن وحرم الزنا على المؤمنين، هەندێک دەرێن نا وحرم الزواج بالزانية على المؤمنين. ئەها ئەوەش دیسان ئیجمال مشکلێک دروست بوو دەبێت ڕوون بکرێتەوە لە لای زانایان کە مەبەست تێدا چییە. سێ ئەوە چارەممان المتعلق الظرف عندنا ظرف فيتعدد تعلقه فقد يحتمل تعلق بشيء ويحتمل تعلق بشيء آخر. تەمەشای. عليه الصلاة والسلام دەفەرمێ إن الله كتب كتابا قبل أن يخلق السماوات والأرض بألفي سنة فهو عنده على العرش وإنه أنزل من ذلك آيتين ختم بها سورة البقرة وإن الشيطان لا يلج بيتا قرئتا فيها فيه ثلاث ليال قرئت فيه ثلاث ليال قرئتا دوو ئایەتە قرئتا فيه ثلاث ليال دەفەرمێتن دوو ئایەتەکەی سوڕەتی ئاخیر ئەگەر بخوێندرێتەوە لا يلج الشيطان لا يلج بيتا قرئت فيه ثلاث ليال شەیطان ناچێتە ئەو ماڵە قرئت فيه ثلاث ليال سێ جار بخوێندرێتەوە یان کە خوێندراوە سێ شەو ناچیتن دیسان ئەوە ئیجمالێک دروست بوو ئیجمالە مجمەلە لێرکانە پێویستی بە بەیان هەیە ئایا ئەگەر سێ جار ئەو ئایەتە بخوێنرێتەوە شەیتان ناچی یان کە خوێنراوە هەتا سێ ڕۆژ شەیتان ناچی هەردوو تەفسیری درایتێ ئەوەش بەهۆی تەعەدودی تەعەلوقی ظەرفیە. پێنجەم التردد الحاصل من إرادة الفرد المعين من أفراد الحقيقة ووضع اللفظ لكل منهما. لەفزێک بەکار هاتووە ئەو لەفزە هەندێک لە موفەسیرین درێن بەو مانایە دێ هەندێک درێن بە مانایەکی تر دێتن مشتەڕەکیش نییە لۆ خۆی مەسەلەن کاتە خوای گەورە دەفەرمێتن وإن طلقتموهن من قبل أن تمسوهن وقد فرضتم لهن فريضة فنصف ما فرضتم إلا أن يعفون أو يعفو الذي بيده عقدة النكاح من الذي بيده عقدة النكاح؟ کێیە؟ هەندێک لە زاناکان دەڵێن، الزوج، مەبەستی زەوجە، زەوج لەو پارەیە خۆش بی کە دایتێ ژنەکەی نیوەکەی ناوێتەوە، هەندێک دەڵێن نا ولی الزوجەیە، ولی الزوجەیە بیده عقدە النکاح، باشە ئەوە بابی کچەکەی دەڵێتن پارەکەی هەموو دەگەڕێنمەوە نامێ، باشە دەرێ ئەو نیوەشمان ناوێ هەمووی دەداتن، یعنی ئەوە دیسان تەفسیر دروست دەبیتن پێویستی بە بەیانە ئیجمالێک لێر دروست دەبیتن. مجملە. شەشەم، تردد الحاصل من تغیر الشکل والضبط. هەندێک جار یەک فەتحە و کەسرە دەبێتە هۆی ئەوەی کەوا بڵێن ئەو ئایەتە مجملە پێویستی بە بەیان هەیە. هەندێک جار یەک حەڕەکە. ولما جاء موسى لمیقاتنا وکلمه ربه. باشە وکلمه ربه موعتەزیلە گۆتیان وکلم اللە ها گۆتیان وکلم اللە موسی تکلیما نەیان گۆ نەیگۆ وکلمه وکلم اللە موسی تکلیما ئێمە دەخوێنینەوە وکلم اللە موسی تکلیما وەنیە ربنا عز وجل قسەی لەگە موسی کرد اللە لفظی جلالە اللە لێرکانە لەو جملەیە فاعلە وکلم اللە موسی تکلیما معتەزیلە گۆتیان نا وکلم وکلم اللە موسی تکلیما موسیان کردە فاعل موسا قسەی لەگەڵ خوای گەورە کرد گوتیان خوای گەورە قسەی ناکات تەماشای سفەی کەلامیان لە خوای گەورە وەرگرتەوە بەڵام چ لەو ئایەتە دەکەن ولما جاء موسى لمیقاتنا وکلمه ربه ئەدی لێرە وکلمه ربه دوو کەلامی موسا موسا کە قسە دەکاتن سیفەتێکە پێویست بەوە ناکە تاکید بکرێتەوە موسا قسە دەکا اعتیادیە. بەڵام شتێک کە لە ئێمە شاراوەیە پێویستی بە تەئکیدە. لۆیە ربنا عز وجل دەفەرمێ وکلم اللە موسی تەئکید دەکاتەوە تەکلیمە. لەبەر ئەوەی ئێمە کەلامی ربنا عز وجل لە ئێمە شاراوەیە لۆیە تەئکید دەکاتەوە. بەڵام کەلامی سەیدنا موسی سەیدنا موسی قسە دەکات تەواو وەکو هەموو عالەم پێویستی بە تەئکید نییە. وانە لۆیە ئەوە بامان شێوە ئیجمال. حەفتەم تەحریفمان هەیە تەحریف چییە؟ جاری وایە لە حەدیث حرفێک دەگۆڕدرێتن یا مانا دەگۆڕدرێت کە مانا دەگۆڕدرێتن مانای جوملەیەک دەگۆڕدرێت ئەو مانایە بە هەمان شێوە دەگۆڕدرێتن یعنی مەسەلەی تەحریف کردن فیراقی ئیسلامی عەل ئەکسەری بەهۆی تەحریفەوە دروست بوون ئەها لعن الله اليهود لعنەتی خوا لە یهود دا چیان کرد تەحریفی کەلامی ربنا عز وجل یان دەکرد باشە کەلامی خوای گەورەیان دەگۆڕی وقلنا قلنا لهم ادخلوا مسجد وقولوا حطة نغفر لكم خطاياكم وقولوا حطة ئێ بەس گوتیان حنطە حطەیان کردە حنطە بەنی ئیسرائیل وانە لعنەتی خوایان لێدرا بە هۆی ئەوە فتەحریف کردن لێرکانە هەندێک جار بەهۆی غەڵەتی نەسخە کە ناسخ دەینووستەوە غەڵەتێک دەکاتن مانای دەگۆڕدرێتن. من أمثلة ذلك ما استدل به ابن الهمام الحنفي في كتابه فتح القدير ابن همام حنفي لفتح القدير على صلاة الركعتين بعد السعي بحديث دريتن ابن همام لا ابن همام حنفي لكتاب فتح القدير دريتن دو ركعات نێژمان هەیە لە دوای سعی سعی لۆ دەرێ چونکە حەدیسەکە دەرێ اذا فرغ من سعیه فلیصلی رکعتین کاتێک کەوا سعی تەواو کرد دوو رکعە نوێژ دەکرد بەڵام ئەرێ دەرێن ئەوە تەحریفە سعی نییە من سبعه من سبع الطواف نەک من سعیه یەک با بۆیە یەک نقطە زیاد بوو چی لێ هات دوو ڕکعاتی پاشی تەوافی لە دوای مقامی سەیدنا ئیبراهیم بۆ دوو ڕکعات نوێژ لە دوای سعی یانی ئەوە غەڵەتەکە بەهۆی تەحریفەوە یەک کەلیمە گۆڕا وای لێ دێتن. هەندێک جاریش بەهۆی تردد الكلمة اسما أو فعلا ئایا ئەو کەلیمەیە بەمانەی ئیسم دێ یان بەمانەی فعل دێ نمونە عليه الصلاة والسلام دەفەرمێتن إذا قال الرجل هلك الناس فهو أهلكهم ئەگە کابرایەک گوتی خەڵک هەمووی بە هیلاک چوون فهو أهلكهم أهلكهم لێرە فعلە باشە یعنی ئەو وای کردی خەڵک بە هیلاک بچی لە هەمان نەساتێ فهو أهلكهم ئەویان لە هەمووان بە هیلاکتر چووە یعنی مانایەکە چەند دەگۆڕێ إذا قال أهلك الناس فهو أهلكهم ئەگە گوتی خەڵک هەموو بە هیلاک چووە بەخۆی لە هەموو خەڵک بە هیلاکتر چووە ئەوە أهلكهم فهو أهلكهم ئەوە ئەوە خەڵک بە هیلاکەت دەبا سیفەتەکە لۆی دەگەڕێتەوە بەهۆی فعل بەهۆی یەک حرەکەوە یان بەهۆی وەقف و ئیبتیدا لە قورئان بەهۆی وەقف و ئیبتیدا تووشی ئەوەی دەبین دەبتە مجمل تەمەشاکەم هو الذي أنزل عليك الكتاب منه آيات محكمات هن أم الكتاب وأخرى متشابهات فأما الذين في قلوبهم زيغ فيتبعون ما تشابه منه ابتغاء الفتنة وابتغاء تأويله وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم يقولون آمنا به كل من عند ربنا أو وقف يعني وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم تسلیم دەبن یقولون آمنا به كل من عند ربنا بەڵام ئەگە وەصل کەین وما يعلم تأويله إلا الله إلا الله والراسخون في العلم وما يعلم تأويله إلا الله والراسخون في العلم هیچ کەسێک تەویلەکەی نازانێت تەنها خوا نەبێ و لەگە ئەوانەی کە ڕسخ کە ڕوو چوینە لە ناو علمەوە ها بەوە ئیبتیدا و علمی ئیبتیدا و وەصل و وەقف علمێکە بەڕاستی یعنی حکم دەگۆڕێ هەر حکم دەگۆڕێتن لە قورئان بەهۆی وەقفەوە چونکە وەقف و ئیبتیدا لەو علمە لەو علمەیە کە ئیجتیهاداتی پێ دەگۆڕدرێ علمی پێ یعنی ئیجتیهاداتی پێ دەگۆڕێت جاری وایە عەتفی پێ دەگۆڕدرێت تەمەشای والراسخون في العلم لێرە چی لێ هات بەهۆی وەقف و ئیبتیدایەکە وەکو مانا دەگۆڕدرێتن لێرکانە ئەوە مجمل بوو بە کورتی باسی مجملمان کرد ئەوە باسی مجملمان کرد ئەو زەرە دێتە سەر بەیان والبيان إخراج الشيء من حيز الإشكال إلى حيز التجلي بەیان لە لغەتدا یعنی ئیظهار کردن و ڕوونکردنەوە ڕوونکردنەوەی شتێک کە لێلە. و زانایان بە هەمان شێوە ئیختیلافیان هەیە لە بەیان، هەندێک دەڵێن هو دلیل الذی حصل به الایضاح ئەو دەلیلەیە ئەو بەڵگەیە کەوا شتی پێ ڕۆن دەکرێتەوە، ئەوانەی کە پێ ڕۆن دەبێتەوە کە لێڵن کە ئاشکرا نین ئەوە بەیانە. زانایان بەڕاستی یعنی خلافیان هەیە لەوەی ئایا مەرج لۆ بەیان کردنی خەفا چییە؟ باشە هەندێک لە زانایان گۆتیان بەیان کردن دەبێتن کاتێک دەبێتە بەیان کە نەس بوو نەسێکی ئەسڵی بوو یعنی ئیلا بە نەسێک ئێمە دەتوانین بەیان بکەین یعنی نەسی قورئان بە قورئان بەیان دەکرێ یان بە حەدیث بەیان دەکرێ لۆیە گوتیان بە ئیجتیهاد بەیان ناکرێ پێی ناگوترێ بەیان باشە وتمان بەیانکردن زاناکان هەندێک دەڵێن بەیانکردن ئەوەیە کاتێک دەبێتە بەیان کە نەسێک هەبیتن ئەو مجمەلەمان لۆ بەیان بکە ئەو شارەوەمان لۆ ڕوون بکاتەوە یعنی پێویستمان بە نەسێکی تر هەیە بێتم بەیانی بکە نەک بە ئیجتیهادات هەندێکیش دەڵێن نا لە هەندێک جێگادا ئیجتیهادات دەکرێ ببێتە بەیان ئیجتیهادی زانایان بەڵام ئیجتیهادێکەوە عن هەوا نەبیتن ئیجتیهادەکەی بە بەڵگەوە بێتن بە بەڵگەی شەرعی و بە بەڵگەی مەنتقیەوە بێتن بما يقع البيان بەس شتێک بەیان ڕوودەداتن تەمەشا بکەین يقع البيان عند جماهير الأصوليين بأخبار الآحاد ويجوز ببيان المنطوق بالمفهوم وبيان المفهوم بالمنطوق وبيان المنطوق بالمنطوق وبيان المفهوم بالمفهوم. لەلای زانایان بەیان بە حەدیسی ئاحاد ڕوودەدا و هەروەها بە مەفهوم ڕوودەدا و بە مەنتوق ڕوودەداتن، مەفهوم بە مەنتوق، مەنتوق بە مەفهوم هەر یەک بە خۆیان ڕوودەداتن. دێن نموونەی مەنتوق بمەنتوق یەعنی نەسێکمان هەیە بەیانی نەسێکی ترم لۆ بکاتن. کاتێک خوای گەورە لە سوڕەی مائیدە ئایەتی یەکەم دەفەرمێ إلا ما يتلى عليكم ما يتلى عليكم چ شتێک لەسەر حەرام کراوە؟ حرمت عليكم أمة حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير ها ئەوە إلا ما يتلى عليكم دوایە دێ بە خۆی بەیانی دەکات و لە هەمان سوڕەت بەیانی دەکاتەوە لە ئایەتی یەکەم ما يتلى عليكم لە ئایەتی سێیەم دێ بەیان دەکاتن حرمت عليكم الميتة والدم ولحم الخنزير ئەوە بەیانی منطوق بمنطوقە باشە نطق بە نطقە نص بە نصە بەیانی مفهوم بمفهوممان هەیە خوای گەورە دەفەرمێ والمحصنات من الذين أوتوا الكتاب اليوم أحل لكم الطيبات وطعام الذين أوتوا الكتاب حل لكم وطعامكم حل لهم والمحصنات من المؤمنات والمحصنات من الذين أوتوا الكتاب من قبلكم إذا آتيتموهن أجورهن محصنين غير مسافحين ربنا عز وجل دەفەرمێتن محصنات لە ئەهلی کتاب لۆنگۆ جایزە بیانخوازن محصن لەفزی محصن بە سێ مانا دێ بە مانای عەفیفات دێ ئەوانە کە داوێن پاکن بە مانای حەرائر دێ ئەوانەی کە حوڕن و بە مانای ئیمائیش دێتن ئەو ژنانەی ئیما ئیمائی ئەهلی کتاب جواری ئەهلی کتابن بەڵام داوێن پاکن ئه لێرەدا ئێمە ئەوە بۆ مجمل لۆمان چۆنی مەفهومەکە چۆن ئەوە بکەین یعنی چێ چێ بخوازرێ لەوانە چێ بخوازرێتن لأن اللفظ الإحصاني يشتمل عدة معاني الحر والمتزوج والمسلم فقالوا لا يجوز الزواج من الكتابية الأمة من مفهوم الآية. لۆیە گۆتیان لەو ئایەتەدا تەمەشای الإحصان الحر المتزوج والمسلم گۆتیان إحصان بە مانای حڕ دێ بە مانای متزوج دێ بە مانای مسلمانی دێشتن مادەم دەرێتن محصنات من الذين أوتوا الكتاب کەواتە لێرە مەبەستی ئەوەیە حڕ بیتن لە ئەهلی کتاب بی و عەفیفیش بی ئیمائی تێدا نییە مەفهومەکە ئەوا دەڕێتن باش گوتمان بە چ بزانین وایە ئاەتێش ترمان دەیەدرێ ومن لم يستطع منكم طولا أن ينكح المحصنات المؤمنات فمما ملكت أيمانكم أه. فمن لم يستطع منكم أن ينكح المحصنات المؤمنات فمما ملكت أيمانكم من فتياتكم المؤمنات لێرکوان نەیگوتە زەواجیان لەگە بکەن بە ملكت الأيمان ناوی هینان باشە لۆیە درێن وكأنما دەڵێتن زەواج. لەگەر ئیمائی ئەهلی کتاب ناکرێ. زەواج لەگەر جاریەی ئەهلی کتاب ناکرێتن. تەنها لەگەر حوڕی ئەهلی کتاب دەکرێت. ئەوە مەفهوم بە مەفهومە. مثالی مفهوم بالمنطوق مفهوم بالمنطوق کاتێک کە خوای گەورە دەفەرمێتن ذلك الكتاب هدى للمتقين الف لام ميم ذلك الكتاب هدى للمتقين کە دەڵێ هدى للمتقين بە مفهوم تێدەگەین چییە؟ إنه ليس هدى للكافرين ئەوە هودا نیە لۆ کافرەکان وەنیە؟ ئەوە مەفهوممانە باشە ئەو ئایا ئەو مەفهومە تەواوە؟ لە چێندەر لۆمان ڕوون دەبتەوە بە مەنتوقێک لۆمان ڕوون دەبتەوە والذین لا یؤمنون فی آذانهم وقر وهو علیهم عمى ئەوانە ئیمانیان نییە فی آذانهم وقر وهو علیهم عمى نە گوێیان دەبیستی و نە دەشی بینن کەواتە هودا نییە لۆن ها بە مەنتوقێک پێ گۆیشتن پێ گۆتی مەفهومەکە تەواوە ئەو مانایە. و دەڵێن نستطيع أن نقول نجمل أن مذهب الأصوليين مذهبی هەموو ئوسولیەکان وایە أنه يصح بيان الإجمال دەکرێ بەیانی ئیجمال بکرێ بكل ما يزيل الإشكال بە هەر شتێک کەوا ئیشکالەکە لا بباتن والبيان قد يقع بالقول وهو أقوى شيء في البيان مثال على فرض أن البقرة التي أمر بنو إسرائيل بذبحها أنها مجملة ئەو بەقەڕەیە کە بەنی ئیسرائیل ئەمریان پێکرابوو وإذ قال موسى لقومه يا قوم إن الله يأمركم أن تذبحوا بقرة أن تذبحوا بقرة بقرة بمنكر نكرة هاتية يعني أجر ابن عباس دري لو ذبحوا بقرة ما لأجزأتهم لكن شددوا فشد الله عليهم ئەگەر هەر چێرێکیان سەر بڕیبایە تەواو بوو بەڵام بە خۆیان توندیان کرد خوای گەورەش لەسەری توند کردن هەر دەیانگۆ ئیجمالە هەر خوای گەورە لێ ڕوون دەکردنەوە هەر تەزەیق بوو تەزەیق بوو هەتا گەیشتە یەک شت کە لەسەریان قورس بوو باشە ئەوە بەیان كذلك قد يقع البيان بالفعل هەندێک جان بە فعلە بە قەولمان کوت بە فعلشمان هەیە وەکو أقيموا الصلاة صلوا كما رأيتموني أصلي ئەوە بەیان والمبين هو النص نص چیە؟ نص لە لغەتدا نصت الحديث ورفعت صاحبه ونص كل شيء متناول فإذا ظهرت دلالته شتێک کە بە دیار ڕوونە باشە والنص ما لا يحتمل إلا معنى واحد لە قورئاندا کاتێک کە یەک مانای هەیە پێی دەگوترێ نص تەفسیر هەر ناگرێ. تلك عشرة كاملة هیچ مانایکە هەیە؟ تلك عشرة كاملة بۆ دە ڕۆژی تەوا هیچ تەفسیر هەر ناگری وەنیە؟ الزانية والزاني فاجلدوا كل واحد منهما مئة جلدە ئێ قەتعیە هیچ مانا وەرناگری هیچ مانای کەی نیە هیچ تەفسیری کەی نیە هیچ ئیجمالش تێدا نیە وەنیە؟ سەد تەوا کۆتایی هات ئەوەندەیە باشە فالصيام شهرين متتابعين دوو مانگ لە دوای یەک ئێ ئیشکالی تێدا نیە بە هەمان شێوە فصيام ثلاثة أيام سێ ڕۆژە تەواو ئەوانە هیچ ئیشکالی تێدا نیە فاجلدوهم ثمانين جلدە ثمانين 80 ئیجمالی تێدا نیە هیچ مانایەک لە خۆر ناگرێ ئەو پێی دەگوترێ نص یعنی ئەوانەی کە تەفسیر هەر ناگرێ ئەم لۆی ئەوانەم هیناوە کە تەفسیر هەر ناگرێ هیچ تەفسیرێکی تر هەر ناگریت تەواو یعنی قەتعیە ئەوەی کە قەتعی بوو تەواو وقيل ما تأويل تنزيل وهو مشتق من منصة العروس لە لغەتدا منصەی عروس هاتیە. والظاهر ما احتمل أمرين أحدهما أظهر من الآخر ظاهر ئەوەیە دوو مانای هەیە یەکیان لە یەکیان مانایەکەی ڕوون و ئاشکراترە. ویؤول الظاهر بالدلیل ویسمى ظاهرا بالدلیل هەندێک جار کە ظاهر گۆتمان دوو مانای هەیە بەڵام هێچیان بە مانایەک تەئویل دەکرێتن تەئویل ئەگەر بێین باسی تەئویل بکەین دوو جۆر تەئویلمان هەیە تەئویلێکمان هەیە تەئویلی شەرعین کەوا نەسێک دێتە پێشمان مانایەکەی لۆمان ڕوون و ئاشکرا نییە ئیلا دەبێت تەئویل بکرێتن ئیلا دەبێت تەئویل بکرێتن باشە وە تەئویلێکیشمان هەیە تەئویلی بیدعییە کەوا نەسەکان لە مەعنای خۆی لای دەبەن و ئینحرافی پێ دەکەن تەحریفی پێ دەکەن ئەوەیان مەذمومە لا یجوز باشە فلێرەدا باسی ئەوە دەکاتن کە بە هەمان شێوە تەویلاتمان هەیە ئێستا ئەگەر بێین لە ئەسماء و صفات دەبینین معتەزیلە و ئەشاعیرە هەردووک تەئویلیان کردیە بەڵام تەئویلەکان ئایا تەئویلی صحیحن یان تەئویلی تعطیلن طبعا تعطیلی تێدایە ئیوان ناکرێ بە مانای تەئویلە صحەکە لێدرێ هەرچەندە زۆریشدا علەمای ئوسولیەکان لەسەر ئەو دوو مەزهەبەن و بە ئەوەی لێک دەدەنەوە تەمەشای کاتێک خوای گەورە دەفەرمێ فإذا قرأت القرآن فاستعذ بالله من الشيطان الرجيم فظاهر الآية أنك إذا لە زاهیر ئایەی، فاذا قرات القرآن فاستعذ باللە من الشیطان الرجیم، کاتێک کە قورئانت خوێند، قرات القرآن، قرأ فعل ماضیە یان نا؟ فعل ماضیە، یعنی بە ظاهرا بی کاتێک کە قورئانت خوێند ئەو جەبری اعوذ باللە من الشیطان الرجیم. دەبێشتی وا؟ فاذا قرأت القرآن فاستعذ بالله من الشیطان الرجیم. ئایا استعاذەکە من ئەوەلە یان من ئاخرە لە چیانە بە ظاهر بیتن لە ئاخرە وەنیە لە بە ظاهریش لە ئاخرە وەنیە لێ والعموم قد تقدم الكلام عليه باسی عموممان کرد لە محاضرەکانی ڕابردوو باسی ئەلفاظی عموممان کرد و کە تەخصیص دەکرا ئەوانە دێنە سەر ئەفعال أفعال أفعال الرسول مبستي وفعل صاحب الشريعة لا يخلو إما أن يكون على وجه القرابة والطاعة أو لا يكون فإن دل الدليل على الاختصاص به فيحمل على الاختصاص به. ئەفعالی ڕەسول علیە الصلوة والسلام صاحب الشریعە یەعنی پێغەمبەر علیە الصلوة والسلام کردارەکانی پێغەمبەر علیە الصلوة والسلام لا یخلو یان ئەوەتە اما ان یکون علی وجه القرابە یان ئەوەتە لەسە وجهی قەرابەتە او لا یکون یاخود لەسە وجهی عادەتە یان قەرابەتە یان عادەتە کاتێک لەسە وجهی قەرابەتە ئایا ئەفعالی ڕەسول یفید الوجوب یان ندب؟ کاتێک پێغەمبەر علیە الصلوە والسلام فعلێکی کردووە ئایا واجبە لەسەر ئێمە هەمان شت بکەین یان مەندوبە هەمان شت بکەین؟ لێرەدا هەندێک لە ئوسولیەکان دەرێن واجبە لەبەر ئەوەی خوای گەورە دەفەرمێ ولکم فی رسول الله اسوة حسنە باشە لەبەر ئەوەی دەرێ پێغەمبەر صلی الله علیه و سلم چی کرد ئێوەش وا بکەن بەڵام افعال الرسول لذاته یعنی قسەی زۆر زۆری لەسەرە هەتا کتابی تایبەتی لەسەر کرا لەسەر نووسرا لە افعال الرسول لەوانە ئەبو شامەی مەقدیسی کتابێکی هەیە لەسەر ئەفعال الرسول علیە الصلوة والسلام ئایا چەند جۆر ئەفعالمان هەیە ئەفعالەکان لە چ جێیەک دەبنە واجب لە چ جێیەک دەبنە سوننەت هەندێک ئەفعالی ڕەسولمان هەیە علیە الصلوة والسلام واجبن ئەسڵەن ڕوکنن لە عیبادەت وەکو بەیانی سەڵات وەنیە بەیانی سەڵاتی کردیە کاتێک کە دەڵێ لە ڕکوع چۆن ڕکوع دەبین چۆن سوزدە دەبین ئەو ئەفعال ڕەسولن علیە الصلوة والسلام ئێوە بە واجبن وەنیە من الواجباتن یان ئەرکانەکانی حەج چۆن حەجی کردیە کو وەقفی کردیە لە عەڕەفەی وەقفی کردیە کو هاتە موزدەلیفەی و دوایە کو جەمەڕاتی ڕەمی جەمەڕاتی کردی ئەوانە یعنی بە پێی ئەفعالەکان دەگۆڕێ ئەوە قوڕوباتیشن واجبیشن و ڕوکنیشن لە عیبادەتدا و ئەفعالەکان بەڵام بە مطلقی ئەگە برێن ئەفعال الرسول لۆ مەندوبە بەخۆی ئیلا ئەو شوێنانەی کەوا لۆ خۆیان واجبن و بەیانی واجبێکت لۆ دەکاتن ولا يتم الواجب إلا به فهو واجب لە شوێنێک کەوا پێغەمبەر صلی اللە علیە و سلم بەیانی واجبێک لۆ دەکاتن ئەفعالەکەی دەبێتە واجب بەڵام کە بەیانی واجب نابێتن واللە اعلم یفید السنە بە مانای سوننەت دێتن جا سوننەت چەند جۆرمان هەیە سوننەی موئەکەدمان هەیە وەکو دوو سەڵاتی دوو ڕکعەتی پێش نوێژی سبەینێ وەنیە موئەکەدە و غێر موئەکەدمان هەیە وەکو باقی تەتەوع و هەروەها ئەو سوننەتانەمان هەنە کە علی سبیل الجبلە و عادە تقالید پێغەمبەر علیە الصلوە والسلام چۆن نانی خواردوە چۆن ئاوی خواردوە کو خەوتوە هەموو ئەوانە. بە پێی نیەتمانەوە ئەگەر ئێمە بە وەکو ئیقتیدای ڕەسول عەلەیهی سەڵات وەسەلام ئەنجامی بدەین پاداشتمان لەسەر دەدرێتەوە، بەڵام ئەگەر موخالەفەمان کرد موستەحەقی لۆمە نین، موستەحەقی لۆمە نین. خۆی سوننەت ئەگەر نەتکرد موستەحەقی لۆمەی بەڵام عەزاب نادرێ، بەڵام لە جبلەت لە عادات موستەحەقی لۆمەش نی. یعنی پێغەمبەر صلی الله چۆن نانی خواردی ئەتوو ئەگەر ئەوا نانی نەخۆی موستەحەقی لۆمە نی، لەبەر ئەوەی ئەوە عادەتیە وەکو ئینسانێک کردیتی، بەڵام عەلەیهی سەڵات وەسەلامیش وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى هەموو عەمەلەکانی علیە الصلاة والسلام بە هیدایەت بووە یعنی ولكم في رسول الله أسوة حسنة لە هەموو شتێک ئوسوەی حەسەنەیە دەرێ باسم کرد ظاهرمان باس کرد گوتم مؤویلش یعنی تأویل تأویل بوو باس تأویلەکەم کرد ئە باسی کرد. فإن دل الدليل على الاختصاص به يحمل على الاختصاص ئەگەر دلیلێک هات لە سەوەرێک کە خاصە بە پێغمبەر عليه الصلاة والسلام تەواو ئەوە خاصە بە پێغمبەر عليه الصلاة والسلام لە فعلەکانی وەکو خاصەکانی سەر ڕسول عليه الصلاة والسلام وەکو چی؟ وەکو زەواج بە أكثر من أربع وەکو واجب بوونی قيام الليل هەموو ئەوانە ئەوە خاصن بە ڕسول عليه الصلاة والسلام. وإقرار صاحب الشريعة على القول وهو قول صاحب الشريعة کاتێک عليه الصلاة والسلام ئیقراری کرد لەسەر هەر قسەیەک وەکو ئەوەیە ئەو قسەکەی کرد بێ یان ئیقراری لەسەر هەر فعلێک کرد کرد وەکو ئەوەی ئەو فعلەکەی کرد بێ یان ئیقراری لەسەر فعلێک کرد بێتن کە لە حضوریش ئەنجام نەدرابێ بەس ئەو ئاگای لێبی وەکو ئەوەی ئەو کردارەکەی ئەنجام دابێتن لەوانە وەکو ئەوەی پێغمبەر عليه الصلاة والسلام ئیقراری لەسەر ئەبو سەیدنا ئەبو بەکر کرد بە إعطاء السلب القتيل لقاتله بەوەی کەوا شمشێری ئەو کەسێک کە کوژراوە دایە بکوژەکەی لە مجاهیدین یعنی ئەسلیحەکەی دا ئەو کەسێک کە کوشتیتی لە غەنیمەتەکان و پێغەمبەر صلی الله علیه و سلم ئیقراری لەسەر کرد و ئیقراری لەسەر فعلی ئەوەی کرد خالیدی کوڕی وەلید لە أكل الضب کە علیە الصلوة والسلام گۆشتی بزن مشکی نەخوارد خالیدی کوڕی وەلید خواردی لە حضوری ئیقراری کرد و بێدەنگ بوو تێدا و هەندێک درن ئەو ئیقرار نییە لەبەرەوەی بەیانی قەولیشی تێدا بوو چکە گوتی يا رسول الله أهو حرام ئایا حرامە گوتی لا لا لكن ليس من طعامنا ئەو حرام نییە بەڵام لە خواردنی ئێمە نییە. ضب بزن مشک بزن مشک ف پێغەمبەر صلی الله علیه و سلم تەبیعەتی نەیبردێ نەیخواردیە کەواتە نەیخوارد. لێرەدا ئەو حەدیسە حەدیسی خالیدی کوڕی وەلید و ضب دوو شتمان لۆ ڕوون دەکاتەوە یەکەمیان ئەوەی مەسەلە ئیقرارەکە دووەمیان ئەوەیە جایزە موباحات تەرک بکرێ شت هەیە موباحە بەڵام تەرکی دەکەیت نایکەیت ئەنجامی نادەی ئەگەر شت موباح بوو یعنی تەبیعاتە نایبە تەواو وەنیە لۆیە دەبینن تەبیعەتی بەشەری یعنی مراعات کرایە لە ئەحکامی شریعەتی ئیسلام حتی لە مەسەلەی زەواج إذا أتاكم من ترضون دينه وخلقه فزوجوه ئەگە کەسێک هاتە خوازبێنی کچەکانتان ڕازی بوون لە دینی و لە تەبیعەتیشی جاری وایە کابرایەکی متدەینە بەڵام تەبیعەتی خۆش نییە زۆر متدەینە حافظ قورئانە هەموو شەو شەو نوێژی هەیە بە ڕۆژی دەبی بەڵام تەبیعەتی خۆش نییە تا یعنی مەرز نییە لە دینەکە لێت بکەن فلێرەش تەبیعەت یعنی لێرە هەندێک لە زانایان گوتیان نەخواردنی گۆشت هەر لۆ خۆی گۆشت گۆشتێک ئەگە حەڵال بوو کە کرا بوو ئەوە چکە خوای گەورە دەفەرمێ فكلوا مما ذكر اسم الله عليه لێرە بە فعل ئەمر وەی گوتیە گوتیان الأمر يفيد الوجوب بەڵام لەبەر ئەوەی من جملة نیعەم و منەتە، گۆتیان نا ئەو ئەمرە لێرکوانە بە مانای واجب نایەتن بە مانای موباح دێتن بەڵام هەندێک تر لە زانایان گوتیان باشە هەر ئاەتی پاشی وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه ئەو جارە خوای گەورە لۆمە دەکاتن باشم بۆ لۆ شتێک ناخۆن کە سەر بڕاوە لە پێناخوا یانی لەوێ ئەمری کرد دوایش لۆمەت دەکاتن کو نایخۆی لۆیە گوتیان نابی ئینسان نەباتی بی دەبی ئینسان گۆشتی هەر بخوا ئەگەر یەک جاریش بی لە عومری خۆی امتثالا لۆ قەولی خوای گەورە فكلوا باشە بیخۆ مما ذكر اسم الله عليه وما لكم ألا تأكلوا مما ذكر اسم الله عليه لەبەرچی ئێوە گۆشتی حەیوانێک ناخۆن کە سەر بڕاوە بە بسم الله سەر بڕاوە بەڵام هەندێک لە زانایان گوتیان نا ئەوەتە عليه الصلاة والسلام گۆشتی ضبی نەخوارد مادەم نەیخوارد کەواتە شتێک کە مباح بوو جایزە نەیخۆ. لێرە ڕادەوەستین وصلی اللە وسلم علی محمد وعلی آله وصحبه وسلم.